ماشاءاللہ، خیر ئنا بسس، سر مسس۔ امر اس مسافری نے کسری خوار تکلیف متنس۔ ابا چمچہ بشہ، او بریوہ، ہرادے باتھ روم۔ چمچہ تے ہر پاروس کا گند کشیک رند اٹ تینانے۔ ابوئے، ابوئے کس کس اٹ۔ انت مس نے؟ دابا کنگن بے موسم ساگ اس، ہندنو موڑی، ہندنو دست، پھڈس ننا ملنگانے۔ داسہ کبو کہ ننا چاس کنین، چاس۔ او با، مارکو کہ کبو چاس کنے۔ اچھا، دا پار باوہ نے مخلوق کل جوڑو۔ اچھا، فصل اینوخو انت کریرے ملک آک تینا؟ خولم کریرے تا، سرے کریرے تا، یا اینوخو ساگ کنرے؟ ساگ ئنا پن ہلپ، ساگ ئنا پن ہلکو چمچہ بشہ۔ او بریوہ۔ ابوئے۔ اف۔ اچھا، خیرات ءِ، بے موسم ساگ کنتویسہ نا، اللہ خوش کینے۔ اسہ انت چپی راستی مرسہ، تیزی سے بھلو انت۔ آہا، تیزی پرو، او موڑی تے کنے، او موڑی۔ تیزی پیس۔ آہا، اون تو لڑ تو جوان۔ ہمون تورس تہ۔ ابو، جی بابا کو چمچہ بشو خسکٹ، ابڑے خسکٹ۔